اے ویڈیو چارگ ساری من گوں شما دست بندی کناں، اگر شمارا مئے کنٹینٹ دوست باں گڑا مئے ویڈیو لائک بکنے اور مئے چینل الم سبسکرائب بکنے، پرچا بازیں مردمی ہستاں کہ مئے ویڈیوزاں چاراں بلے ہاں ہاں انگا مئے چینل سبسکرائب نہ کتا، چوکہ شما اسکرین سرا دیست کنے۔ السلام علیکم بلوچ راج، من عارف و شاہجان ءَ اے گوشگ لوٹاں کہ شما وتی بلوچیت ہمے شپ ءَ درا کتا کہ یک نیمگے واجہ ابا قاضی صاحب ءِ جنازہ ایریں و دومی نیمگا شما محفل جتا۔ خیر، اے شمئے جندے زندگی، جندے مسئلہ ایں۔ محفل جنے، ہرچی کنے، چنڈینے وتا، شمئے مسئلہ ایں۔ بلے آئندہ واجہ ابا ءِ یک شعرے مزورے، اے صرف منی ماکس قاضی نہ، مئے پوریں فیملی، پوریں قاضی خاندان ءِ نیمگ ءَ چہ من شمارا گوشگاں کہ واجہ ابا ءِ یک شعرے ہم مزورے۔ مواد ایراں، یک جاگہ بکنے، دو سے کتاب باں، بلے شمارا اجازت نیست کہ شما واجہ ابا ءِ شعر بزورے و بجنے۔ منتوار۔ سلام علیکم پلیں راج، بلوچ قوم ءَ سلام پیش کناں۔ براتاں، منی اشکنگا کہ عارف اور شاہجان ءَ مبارک قاضی میت آ دیما ایر بیتا، مئے بابا میت دنیا توکا، مئے دنیا توکا بلائیں ہستی بیتا، مبارک قاضی وڑیں مردمی، ادیبی، زانتکاری، تجربہ والا مردمی، نکتہ چینی مردمی۔ آئی وڑیں مردمی میت ایریں، شاہجان عارفا وتی ڈول ڈیمبو گٹایاں۔ چی واسطہ؟ واجہ شاہجان گوشگیں، واجہ عارف صاحب گوشگیں، ما مجبور ایں۔ واللہ منی ذہن مطابقا شمئے مجبوری ءَ شر لعنتیں۔ مرچی ہمائی مبارک قاضی بدولتا شما نانا گرگ و ورگا ئے۔ تئی عارف ہم ورگیں، تئی شاہجان ہم نانا ورگیں۔ مبارک قاضی بدولتا۔ افسوس، ما ہمے چیزا وراں کہ مئے توکا چشیں زانگ، چشیں حیال، چشیں فکر نیست ایں۔ سلام بلوچ قوما۔